فرمائش نہیں ہے۔ ایویں نہ مکلا میݙا ساہ ویندے، توں ول جو ای میݙا ساہ ول آئے، تیں نال ولا میݙا ساہ ویندے۔ ول آوݨ دا کجھ وعدہ کر، میݙی دل وندلا میݙا ساہ ویندے۔ تیݙا جوہر جوش جہان جھلے، اوئے نہ تلخ الا میݙا ساہ ویندے۔ اڄ کل دے غمخوار ݙنگیندن، نئیں رہ ڳئے اعتبار ݙنگیندن۔ ہو نانگے دی کوئی جا نئیں جوہر، اڄ تاں یار کوں یار ݙنگیندن۔ ہو موسم ہے برسات دا، اوئے کلا نہ ونڄ رات دا۔ اوئے موسم ہے برسات دا، کلا نہ ونڄ رات دا، کلا نہ ونڄ رات دا، کلا نہ ونڄ رات دا۔ اوئے ݙاڈھی رات اندھاری اے، اوئے من گھن بیزاری اے۔ اوئے ݙاڈھی رات اندھاری اے، اوئے من گھن بیزاری اے، من گھن بیزاری اے۔ پیدا نی جذبات دا، اوئے کلا نہ ونڄ، کلا نہ ونڄ رات دا، کلا نہ ونڄ رات دا۔ اوئے اڳے تاں دشمن ڈھیر ہن، رستے رلے شیر ہن۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ اوئے اڳے تاں دشمن ڈھیر ہن، اوئے رستے رلے شیر ہن۔ اوئے رستہ ہے جنگلات دا، کلا نہ ونڄ، کلا نہ ونڄ رات دا۔ لڳا ونڄی تھم ݙیوے، رات کوں ہاں تے سم ݙیوے۔ اوئے لڳا ونڄ، رات کوں ہاں تے سم ݙیوے۔ اے اللہ رسول دا ناں لکھیا ہوئے نے، اے استعمال نہ کرو، میں لڑ پوساں۔ چٹی ردی ملدی ہے اللہ دے بندے، 10 روپے کلو ہے۔ پاگل تے نہیں، مسلمان ہی کون ہے؟ نہیں، غلط ہے۔ کوئی کو ٹائم ݙے کے جی، معذور کوں ݙیو۔ او ڳاوݨ والے، میری خیر ہے، میں آ ڳیا، میری حاضری تھی کہ میں پاک فرید سائیں دی زیارت کر لی ہے۔ رڄ کے ڳاؤ۔ ٹائم۔ بچسی تاں میں کہساں۔ Hello, hello. کون؟ ٻال ڳاندے؟ مہربانی سائیں۔ سائیں کول ونڄو۔ Hello, hello, hello. اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تمام دوستاں، سڄݨاں کوں سئیں بندہ ناچیز سرائیکی سنگر راول مہر دا محبتاں بھرا سلام قبول تھیوے نواں کوٹ توں۔ سارے جتنا وی اتھاں پیر بھائی بیٹھے سارے کوں کمال محبتاں سئیں، سڄݨ اکھیں ٹھرن۔ مرشد دی بارگاہ دے وچ طارق صاحب دا ݙوہڑا تے میرا مشہور سانگ، جتنے دوست بیٹھے سئیں، توجہ سئیں۔ میݙا مالک سچ دیاں سوچاں ݙے۔ ہر سوچ دھیان دے کم آوے۔ ہر بندے کوں انسان بݨا، انسان انسان دے کم آوے۔ تے ارمان، ارمان، ارمان ہوندے نی یارا۔ ارمان، ارمان دے کم آوے۔ اے طارق جان جہان ہا، جیڑھی جان جہان دے کم آوے۔ وعدے ڈھول بھلا تے ٹر ڳئے، کوڑے لاہے لا تے ٹر ڳئے۔ وے راول ڈھول وفا نہیں کیتی، ساکوں خون روا تے ٹر ڳئے۔ ودے چیتی ہے جݙاں ہر ویسوں، تیݙے شہر کنوں منہ کر ویسوں۔ ساکوں ڳول تے نازی نہ ماریں، وے آپے رلدیں رلدیں مر ویسوں۔ ساوے سرمایہ تے ݙیکھ تے کھلدا ہئیں، وے ساݙے ٹھٹے ہوئے گھر ماہیا۔ یار کنوں یار رس پئے تے یار کوں یار اتھائیں کیا آکھیس۔ انتہائی توجہ۔ شاکر شجاع آبادی صاحب دا ݙوہڑا تے ہوندے بعد میرا مشہور گیت۔ یار کوں یار کیا آکھیندا پئے۔ توں کیوں رسدیں، تیݙے روسے دا کائنات نملے، توں کیوں رسدیں؟ جݙاں ڄاݨدا ہئیں تیݙی مسک بنا نہیں کھڑدے پھل، توں کیوں رسدیں؟ رل ویسی تن دے صحرا وچ میری روح پل پل، توں کیوں رسدیں؟ اوئے آکھ جا شاکر رل ونڄ توں، وے میں ویندا رل، توں کیوں رسدیں؟ میرا مشہور گیت تمام دوستاں دی نذر۔ رسدا جے ہاویں ڈھولا، کلے چا ݙساویں ہا۔ کیا جڳ نہ کھلاویں ہا وے، جڳ نہ کھلاویں ہا، جڳ نہ کھلاویں ہا وے، جڳ نہ کھلاویں ہا۔ رسدا جے ہاویں ڈھولا، کلے چا ݙساویں ہا۔ جڳ نہ کھلاویں ہا وے، جڳ نہ کھلاویں ہا، جڳ نہ کھلاویں ہا۔ جڳ نہ کھلاویں ہا وے، جڳ نہ کھلاویں ہا، جڳ نہ کھلاویں ہا وے، جڳ نہ کھلاویں ہا۔ پیر فرید دی نسبت دے نال صرف ݙو ٻول، ول جیویں سئیں دا حکم ہوسی، جیڑھے فنکار کوں ٹائم ݙیسن۔ جتنے پیر بھائی آئے ٻیٹھن سئیں فریدی، حق فرید، انتہائی توجہ سئیں۔ ڄلوں پیر فرید دے کنڈے تے، اتھ ڄل تے آسوں منگ ݙیکھوں۔ اتھاں روہی میلہ تھیندا ہے، تھی ویندن چیتے دنگ ݙیکھوں۔ اساں پندوں پیر فرید دا در، اڄ کاسا چا تے منگ ݙیکھوں۔ اوئے بے وس رنگ تاں ڈھیر ݙٹھم، ڄل خواجے سئیں دا رنگ ݙیکھوں۔ پیر فرید دے صدقے یارو کھل ڳئے سارے در ہن، تھل دامان تے روہی ساری ہر جا سارے گھر ہن۔ پیر فرید دے صدقے یارو کھل ڳئے سارے در ہن، تھل دامان تے روہی ساری ہر جا سارے گھر ہن۔ پیر فرید دے صدقے یارو کھل ڳئے سارے در ہن، تھل دامان تے روہی ساری ہر جا سارے گھر ہن۔ تھل دامان تے روہی ساری ہر جا سارے گھر ہن۔ ٹوبھے تار مداراں تھی ڳن موسم فصل بہاراں، ہر ہک ٹٻہ روہی دا ہݨ تھی ڳئے گل گلزاراں، وے سارا تھی ڳئے گل گلزاراں۔ پیر فرید دے ناں کوں کھلدے، پیر فرید دے ناں کوں کھلدے، آوی ویندے تھر ہن۔ تھل دامان تے روہی ساری ہر جا سارے گھر ہن۔ پیر فرید دے صدقے یارو کھل ڳئے سارے در ہن۔ تھل دامان تے روہی ساری ہر جا سارے گھر ہن۔ پیر فرید دے صدقے یارو۔ چنݨ پیر تے خواجہ سوہݨا ساݙی اکھ دا نور ہن، ساݙی دل دے نیڑے رہندن، نعمت اصلوں دور ہن، سانول نعمت اصلوں دور ہن۔ ڄلدے ویندوں دیر نی تھیندی، ڄلدے ویندوں دیر نی تھیندی، لڳ ویندے خود پر ہن۔ تھل دامان تے روہی ساری ہر جا ساݙے گھر ہن۔ پیر فرید دے صدقے یارو کھل ڳئے ساݙے در ہن۔ تھل دامان تے روہی ساری ہر جا ساݙے گھر ہن۔ آخری شعر۔ تھل دامان کنل ساݙا، روہی ساݙی سسی، ہر پاسوں ہن میگھ ملھاراں، پیت پیار دی رسی۔ تھل دامان کنل ساݙا، روہی ساݙی سسی، ہر پاسوں ہن میگھ ملھاراں، پیت پیار دی رسی، پیت پیار دی رسی۔ پیر فرید دے ناں کوں کھلدے، خواجے سئیں دے ناں کوں کھلدے، آوی ویندے تھر ہن۔ تھل دامان تے روہی ساری ہر جا ساݙے گھر ہن۔ پیر فرید دے صدقے۔